ہے کہ دم دم علی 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 کر, ارے دم علی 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 کر, بولو دم دم علی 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 کر, ارے دم علی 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 کر, بولو دم دم علی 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 کر, ارے دم علی علی. تو آئیے میں علی کی شان قرآن سے بتاتا چلو. کون علی؟ کون علی جس کی شان میں قرآن آیا, انما یرید اللہ لیذھبنکم الرجس اغل البیت اغل البیت ما یطهرکم تطہیرا. تو دم دم علی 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 کر, ارے دم علی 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 کر, بولو دم دم علی علی. اس کا ٹائم 9 پہ کر رہا ہوں, آپ پڑھ لیجئے کہ دم دم علی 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 کر, ہر دم علی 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 کر, بولو دم دم علی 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 علی. بولو دم دم کون علی؟ کون علی؟ ہر کوئی زمانے کا ولی ہو نہیں سکتا, ہر کوئی زمانے کا, ہر کوئی زمانے کا, ہر کوئی زمانے کا ولی ہو نہیں سکتا, مظہر اوصاف جلی ہو نہیں سکتا. مت توڑ اسے عقل کے میزاں میں, ذرا غور تو کر, جو عقل میں آ جائے علی ہو نہیں سکتا. دم دم علی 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 علی, ہر دم دم. اپنے ہاتھوں نے بلند کر لو سامنے سے, تھوڑا سا ذوق بنانا ہے, بس چار سے پانچ منٹ کے اندر اپنی حاضری ختم کروں گا. مل کے پڑھنا ہے, کیا کہنا ہے؟ دم دم علی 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 کر, ارے دم علی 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 کر, بولو دم دم علی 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 کر, ارے دم علی کر. ایسے نام دا ورد پکال, ایسے نام دا ورد پکال, رکھنا روز حشر دا ڈر. دم دم علی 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 کر, ہر دم دم. میرے بھائی نے بڑا خوبصورت نعرہ لگایا ہے, جو علی کے سب ماننے والے ہیں, اب جو نہیں نہ ماننے والے ان کی کیا حالت ہوگی. میں پیش کرتا چلوں کہ علی علی والوں کی زمانے سے سلطانی نہیں جاتی, ہم علی والوں کی زمانے سے سلطانی نہیں جاتی, اسی باعث منافق کی پریشانی نہیں جاتی, اسی باعث منافق کی پریشانی نہیں جاتی. علی کے دشمن کی عاقبت پہچان لو, مر جائے تو اس کی شکل پہچانی نہیں جاتی. حق دم دم علی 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 کر, ارے دم علی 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 کر, علی نو یاد کرو. جنہوں علی نال پیار, علی نو یاد کرو, مل کے فریاد کرو, علی نو یاد کرو, مل کے فریاد کرو. اے غریباں دا اے خواسرا حق, علی مولا علی مولا علی دم دم, علی مولا علی مولا علی دم دم, بولو علی مولا علی مولا علی دم دم, علی مولا علی میں دم, بولو علی مولا علی مولا علی دم دم, علی مولا علی مولا علی دم دم, حق علی مولا علی مولا علی دم دم, علی مولا علی مولا علی دم دم. پیرا وچو پیر میرا, پیر میرا خیبری, پیرا وچو پیر میرا, پیر میرا خیبری, پنج نعرے پینتری, پنج نعرے پینتری, سوا لکھ نعرے حیدری.
अली मौला अली मौला अली दमे दमे अली मौला अली दमे दमे हक अली मौला अली मौला अली इंज नहीं मिलके पढ़ लो अली मौला अली मौला अली दमे दमे। अच्छा अब एक शेर सुन लीजिए। कौन अली कौन अली कौन अली देखा जो सरे अर्श पे बली लिखा है। मैं सदके जाऊं उनके कह छोड़ो सुभान अल्लाह के देखा जो सरे अर्श पे बली लिखा है। किस्मत की लकीरों में किस्मत की लकीरों में जली लिखा है। किस्मत की लकीरों में जली लिखा है। तू मेरी बात मान न मान पर गौर तो कर हर मोमिन के चेहरे पे अली लिखा है। अली मौला अली मौला अली दमे दमे अली मौला अली मौला अली दम दमे दम हक अली मौला अली मौला अली अली मौला अली मौला अली दमे दमे अली मौला अली दमे दमे लख ते करोड़ बारी आखो जमे जमे अली मौला अली दमे दमे अली मौला अली।